मदा सैयदादा किबला काबा बाबा सैयद इलियास रज़ा शाह साहब पढ़ते पैन इन्होंने बाद मौलाना मदर अब्बास कल्लू साहब उन्हों तो बाद ज़ाकिर अल बैत किबला मेरे बादशाह रब्बा ने खिताब फरमाया ऐलान सुन के नौ तारीख ने सहसा यार जमात दे लवा लगा चल निसदा मौलाना मदर अब्बास कल्लू साहब कोल बजे से आउसी मुल्क दे नाम ज़ाकिर पढ़न वाले होसल ते ओ त्रै जमात सानी 29 जनवरी अगले महीने ए जवार कैसर पास कोल बंदे से लाओ सी वड्डी साल पाक दी मखसूसी है 3 जनवरी साजद पास समर ते कोल सालाना मजलिस से लाओ सी मुल्क दे त्रै विदा कर नाम और पढ़न ले हो सके 27 फरवरी पेट्रोल पंप थिंदा ला मेरे पास इसरा दे कोल मजलिस हो जी काफी दर जाकर हो सके 28 फरवरी बस्ती घर काफी दर जाकर हो सके और पहली मार्च ਓਏ ਪੈਟਰੋਲ ਪੰਪ ਤੇ ਦਾਲਤ ਤੇ ਫੈਜ਼ੋ ਇਸਰਾ ਕੋਲ ਮੰਜੇ ਸੋ ਤੇ ਕਾਫੀ ਦਾ ਕਰ ਹੋ ਸਕ 4 ਮਾਰਚ ਕਿਬਲਾ ਬਾਬਾ ਸੈਯਦ ਆਗਾ ਹਸਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਬੈਠਣ ਅਸ਼ਰਫ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਮੰਜੇ ਸੋ ਦਾ ਹੋ ਸੀ 15 16 ਬਲਕ ਨਸੀਬ ਸਾਹਿਬ ਭੁੱਟਾ ਹਜ਼ਰਬਾਦ ਭੁੱਟਾ ਨੂਰ ਡੇੜਾ ਉਹਨਾਂ ਸਾਲਾਨਾ ਮੰਜੇ ਸੋ ਦਾ ਹੋ ਸੀ ਬੋਲਕ ਦੇ ਨਾਮ ਵਰਦਾ ਕਰ ਪੜਨ ਲੈ ਹੋ ਸਨ 20 ਤਾਰੀਖਾਂ ਦੇ ਬਾਅਦ ਰਾਤ ਦੇ ਬਾਅਦ بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ بز قدرت کا لا الہ الا اللہ بحق کا حرمت کا لا الہ الا اللہ فرج و رحمت کا لا الہ الا اللہ بز قدرت کا لا الہ الا اللہ بحق کا حرمت کا لا الہ الا اللہ فرج و رحمت کا بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام یا رب آل طہارت صدقہ جمیع حاضرین مجلس دی حاضری قبول فرما اور بالخصوص بانی مجلس میرے عزیز محترم جناب ملک ندیم صاحب دی محنت خرچ خراجات اپنی بارگاہ وچ قبول فرما یہ تمام تر مجلس زیادہ ثواب خرچ خراجات نظریات ثواب محمد والے محمد دی بارگاہ وچ پیش کرے نے جو ثواب ملے ملک ندیم صاحب دے بزرگاں دے روح پر فتوح سونی صلوات یا علی اللہ اکبر یا علی زندہ باد زندہ باد مرد آباد بے شمار بے شمار اللہم صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین و سید نبین بالقاسم محمد عرض کیتا ہے تیری آبادی تو بن کر بل گھن آیا سامان زیادہ میں تارا این اوکھے ٹائم وچ ایک منٹ ضائع نہیں کیتا بسم اللہ زندگی ہو گئی غیرت منداؤں تو محرم گنواب کربلا اکبر دا بابا کربلا دی نگری چاہے سجا کے ایک مضمون پڑھن چاہنا
ہو سکتا ہے تواڈے اعمال اعلی نصرہ یاد کرن اس طریقے نال مضمون پڑھتا یا امام دا گھوڑا رکے زمین کربلا حلی پردیسی ملت کریں دیا وطن دوال وال میری آبادی نہ ممکن جرا زمین کھائے میری آبادی نہ ممکن اکبر ربا وزیر دلت ہے کم دی زمین تے ہاتھ رکھ کے فرمائے میں وعدہ پہ کرے نا آباد کرے سا زمین آتی ہے میری آبادی ناممکن ہے پردیسی تیرے لا نہیں اتھا کل مرسل نقصان اٹھا گئے تو قسمت کو ازمان زمین آتی ہے تو نفیس رئیس معلوم تھی نئے تیرے قابل آب ہوا نہیں تیتے کو مشورہ دینیا وطن دے والوان اے بن آرام دی جان واہ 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 موسمی خرابی دا مقابلہ تو صاف کرنا ہے مجلس میں تقوی میں سنے سا جی میں حلالی پڑھ دینا جنہ زمین آکے وطن دے والوان اکبر دے بابے ایوے کمزی زمین دے ہاتھ رکھ کے فرمائے فکر مند نہ تھی او جڑے اگلے آن او فصلی آن اصلی دا قدم ہونا ہے زمین آدھی ہے آبادی نہ ممکن ہے منت کرے دیا وطن دے والوان ہون شبیر دو زمین رکھے فرمائے تیری آبادی تو بن کر بل گھن آیا سمان زیادہ تے کو جنت وانگ بنا دے سا ہویا وعدہ بھین واہ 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 بس دے رہو بس دے رہو نوکر انجر آبدہ تیسی خاک شفا تیرا ہر ذرہ تیرے کو پتر بطول تا احدا کیڑی گال کل مرسلان سلام کرے سے نہیں جنگل کربلا پیر خلیق شاہ سہیں بڑے خدمات دن توڑے ملت جعفریت مدت ہو گئی 60 سال میں مسائے پڑھائے این ماحول چ جیویں اج میرا اپنا ذاتی موڈ ہے نہ پڑھن دا اے سرکار دے عالم دی قسم اگے ذاکر دے شیخ تو پڑھ دیا سے نا میں ریاض ہے خادے میں ہن کمبارے جنت تک پہنچ گئے لوگ ہن مجلس پڑھنی ہے تہاڈے موڈ نال اے ٹھیک گل ہے نا میں کو بہت بڑے محتبر انسان دی انتظار ہے جناب مولانا مظہر عباس کلو صاحب اے او شخصیت ہے جن باپ دے ذاکری دنیا تے احسان ہے او بسم اللہ مکہی انتظار ایک مضمون کو خلیق شاہ صاحب میں گھن کے ٹرتا بھی ہاں میرے خوش نصیبی ہے جڑے آئے بیٹھن آئے موتی ہے این شک کوئی نہیں حل یہ زمین پردیسی میری آبادی نہ ممکن ہے منت کریں دیا بطر دو والوان سیادہ دے میں کو سنیان جڑے پہلے آئین دے والگین وہ فصلیان اصلی دا قدم ہو رہا ہے صدقے تھیوہ صدقے تھیوہ صدقے تھیوہ ایمہ زمین حلیے ریت درات جوالد تو حسائنے آئے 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 نہیں
بے نظری نہ کر آج ہی میں سن جی میں 100 سال پہلے سن دیا بے زمین ہلیے ہے تو سائے نے او بسم اللہ میرا تعزیز ہے جی میں حقیقی بیٹے ہوں نا او ہر بندے کوئی بندہ بیٹا نہیں سن سکتا جن وچ کوالٹی ہوئے تے سرید ہے ایک تا زاکری دی کو کمی کوئی نہیں ممبر تے بیٹھا شرافت دی کمی کوئی نہیں اے ایویں سید ہے جیویں سید ہوندا تساں سنیا ہو سی بھئی سلوات ہکا پڑوا کے خطبہ شروع کر رہے نے اے بندے گھنٹا کھنگ دین کھرک دین ایڈو میڈو دیکھو اے کا اے ائی میں نہیں اے زاکری ہے جڑی میں کو پسند ہے مگ گئی انتظار ہن زمین آدی تو تیرے لین دے ہن میری عزت میرا شان میرا مرتبہ سیدہ دا تے کو مل سی تاج مولا دا تے دی ہو سی شان نیاری خود سرواران زوار بنے کرائیں جائی نقش نگاری زمین آدی حسین اید وقت میرا مقام کیا ہو سی سیدہ در تیری پوچھتوں تے میری ماں اجڑی دے سی والا نال بہاری اے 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 ریت گرم تے گرم تے رولوے سیت جنس بتو واہ بے واہ باؤں جی ہو زندگی ہوئے میں نو کر رہا وقت پردہ میں تو آپ کو سلوات نہیں آکھی آکھی ہے میں ترا او ٹائم ہی بچا ہے اب لفظ نہ لفظ ملے نا کڑی نال کڑی ملے نا اے دو محرم میں کمدی زمین تے ہاتھ رکھ کے بیٹھا آکھدا ہے فکر مند نہ تھی آباد کرے تا آباد کرے سا اتھے ہی ربانی شاہ صاحب مولا زندگی دراز کرے ذاکری دنیا اکثر پڑھی نہ رہے کہ حسین فرمائے باس مامل بہا خیمے لا میرا شدت رال اختلاف ہے حسین صرف فرمائے باس مامل بہا خیمے لا میں دنیا کیا چونکہ حسین آئین ہے حسین دستور ہے حسین قانون ہے حسین پرنسپل ہے حسین وارث شریعت ہے حسین قبضہ کرو دا لیڈر رہا ہر بندے میری گل سمجھے دیکھو کلو صاحب ہی محقق آدمی ہے زمین حسین دے روٹے سے چاہی بڑی سادی قوم دیئے بیگانی زمین دے شمیر خیمے لامر دا حکم نہیں دیتا صرف فرمائے عباس مامل با پردے دارا کو ٹیبیاران بہا ایک زمین دی حقیقت جاننا اے زمین بنی آسادی قوم دی ملکیت جا بنی آسادی قوم کو ساڑ عباس قدم بدھائے جناب ربانی صاحب حسین حق علیتی غازی جی نمازی اے عباس بھی اے زمین فرد وحد دی ملکیت نہیں اے زمین شاملات تو سے تو سمجھ دیو نا اے ادھے جمارتی بھائی والن عورتہ بھائی والن بچے نہیں سے میں نہیں چاہتا کہیں نہ میرے تو ہاتھ ہوئے مردان کو ساتھ خواتین کو ساتھ بچے بھی آمن میں سودے دی گل کردا سودہ ہو گیا میں پیسے دیسا سودہ نہ ہویا لفظ آدھا تو فکر مت نہ ہوئے میں وقت موقع مال جگہ دا پابند نہیں پھر میں جت ویسا ہوا کربلا ہوتی آج میں زاکر سوال پھر میں جت ویسا ہوا کربلا ہوتی اب عباس روانہ تھا بنی سادی قوم زمانہ دے امام سنے نئے تاکول الامر سنے نئے موہر نبوت سوار سنے نئے آدم کو حبا ملا مانالا سنے نئے
ابراہیم تے آج گلزار کرن لال سنے دے ذل فہم میں ذل زکا سنے دے سلطان کربلا سنے دے شہنشاہ دو سرا سنے دے مذبوح بالقضا سنے دے آؤ تو آپ کو کائنات دا محور سنے دے یہ لفظ مکے نہیں عباس دے بڑی اصادی قوم دوڑی بچے دوڑن عورتہ دوڑن دیکھو ساری زندگی سنتے رہے ہو ترونجا مامالا بیٹا ترونجا مامالا تو وہ صرف پردہ دار سوارن 408 میری مکمل تحقیق کے علاوہ جدو تے سامان سفر ہا صحیح لمبا سفر جو کوئی حسین زیادہ غریب بھائی الاد غریب بھائی بنی اسادی قوم دے آمن تو پہلے کالینا بیچ گیا کرسیاں لگ گیا شبیر کرسی تے بیٹھے سجے پاس عباس ہے کھبے پاس اکبر ہے ایڈا سونا بیٹھا لگتا حسین جیوے چند ستارہ سجد ہے تو آجی لمبی زندگی ہوئے طویل خطبہ دیتا خطبے دے بعد فرمائے اما بعد بنی اسادی قوم تارا سردار کون ہے تارا علاقے دا بڑا کون ہے چلو سارے نظام موجودہ دیتا فرمائے تارا ناظم کون ہے ایک بندہ اٹھے ہاتھ کم دن کمر جھکی ہوئی ہے آدھے مائیں حسین فرمائے ہاں یعقوب تو ہے جنہ حسین آقا ہے یعقوب تو ہے مجمع چیر کے نکلے شریف دے پیرہ دے مطرہ کہہ دے ہون اگلی گال ناس حسین تو ہے شاباش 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 اگلی گال ناس حسین تو ہے شبیر فرمائے میں نسل آدم جاندا میں تخلیق آدم سمجھدا وقت وقت نہ میں وہ وقت سنبھلدا تو کیجے جاندا کہ میں حسین ہاں ایک قدم نہ کہ سردار گستاخی نہ سمجھے سارا خاندانی اصول ہے سارا ایک سردار ہوندا ہے سردار مرن تو پہلے جونیئر کو سرداری دی پگ ودھے نے سردار مردے ہیں وار واری نائب سردار بندے ہیں میرا سینئر دا وقت موت قریب ہے پچھلے پورے گروپ جونیئر سارے ہیں میں سینئر ہوں میں کوئی کچھ گڈی بات کر میں کنڈی بات کی تھی نظر حسین میں تو علی کچھی اے مضمون کدی نہیں پڑھیا ایک دفعہ میرے سامنے ایک بندے پڑھے کہ تو میری کیسٹ سنی بدا نام ہوں دا نہیں چاہتا پیچھے فوراں میں جو گیا چھوڑ مضمون مکمل پڑھن جانا ایک باری سیر جو ہے اللہ تو زندگی دراز کرے ہون حسین تو علی حیاتی ہوئے بادشاہ حسین میں بچڑے قربان کرا فرمائے اچھا پھر اگلی گا اللہ یعقوبہ دے سہی جلے میرے سردار سینئر دے مرن دا ٹائم ہے وہ میں کو سکڑا ہے میں کو اگر کنڈی بند کر میں کنڈی بند کی دیئے سرداری دی پاک لہا کے میرے سرد سرداری دی پاک مقد کیا دا میرے زندگی دے چاند لمحات ہیں میں ہوں ٹورن والا میرے بعد سردار تمہیں ہو سکتا ہے تیرے زمانے تو وہ آوے دیکھو سسپنس ہے تو رجا مضمون ہے میں ونڈ کی تو ہی ہوں دیا این لاکے مضمون پرسائیں لاکے پرسائیں میری اپنی تقسیم ایک ذاکر دی میں تو کوئی قابل سمجھا تھا آج میں شروع کیتے دیکھ کیا کہتا ہے صحیح ہو سکتا ہے تیرے زمانے او آوے یہ میں جھک کے آتا ہے او کون یعقوبہ دے اگلی گلدہ میں کوئی پتہ نہیں ہو سی نیو کمر اجنبی مسافر اتھوں گزر سی چند لمحے واسطے قیام کرے سی توارے پورے قبیلے کو سلے سی پوچھ سی سردار کونڑے تیری سرداری دا زمانہ ہونڑے تو اٹھی کے اکسے مائیاں نا واقف ہو کے جڑا تیرا نا چاہوے یعقوب تو اے سمجھ مجھے اے او ہے خلیق شاہ سے بڑی بیربانی جڑا بہت بڑی بیربانی نا واقف ہو کے انون پرسن ہو کے جڑا تیرا نا چاہوے سمجھ مجھے اے او ہے قبلہ حکم کر کیوں سردائی ہون اتھو میں کہانی بھی پڑھ دا حکم کر کیوں سردائی حسین فرمیدے سارے کو نے امانت آئی وہ امانت دنامہ دین اسلام
ਵੈਸੇ ਤਾਂ ਬੈਕਗ੍ਰਾਉਂਡ ਬਹੁਤ ਲੰਬਾ ਹੈ, ਮੈਂ ਇਹਦੀ ਕੜੀ ਨਾਲ ਕੜੀ ਵੀ ਲੈਣਾ। ਉਹ ਸਾਡੇ ਨਾਨੇ ਤੱਕ ਆਈ, ਸਾਡੇ ਨਾਨੇ ਮੁੰਤਕਿਲ ਹੋਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਮਾਨਤ ਹਵਾਲੇ ਕੀਤੀ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਰੋਜ਼ੇ ਦੀ ਹਾਲਤ ਚਾਹੀ। 19ਵੀਂ ਮਾਹ ਰਮਜ਼ਾਨ ਆ, ਕੂਫੇ ਦੀ ਮਸਜਿਦ ਆਈ, ਮੇਰੇ ਪਿਉ ਤੇ ਜ਼ਰਬ ਲੱਗੀ, ਅਮਾਨਤ ਹਵਾਲੇ ਹੋਈ ਹੈ ਮੇਰੇ ਭਰਾ ਹਸਨ ਦੇ। 10 ਸਾਲ ਵੱਤ ਗੁਜ਼ਰੇ ਨੇ, 50 ਹਿਜਰੀ 28 ਸਫ਼ਰ ਮੁਸਲਮਾਨਾ ਜ਼ਾਹਰ ਲਿੱਤੀ ਹੈ, ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਬਾਹਰ ਹੈ। ਉਹ ਹਾਲਤ ਚ ਅਮਾਨਤ ਹਵਾਲੇ ਥਈ ਹੈ ਮੈਂ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਦੇ। 10 ਸਾਲ ਵਸਦੇ ਰਹੋ, 10 ਸਾਲ ਮੈਂ ਅਮਾਨਤ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕੀਤੀ ਹੈ। ਅਚਾਨਕ ਹੋਇਆ ਇਹ ਹੈ ਕਿ 60 ਹਿਜਰੀ 27 28 ਰਜਬ ਦੀ ਦਰਮਿਆਨੀ ਰਾਤ, ਉਹ ਪਿਛਲਾ ਮੁਖਾਲਿਫ ਟੋਲਾ, ਉਹ ਸਾਜ਼ਸ਼ੀ ਗਰੁੱਪ, ਉਹ ਮੇਰੇ ਕਤਲ ਦੇ ਇਰਾਦਾ ਰੱਖਦੇ ਹਨ। ਮੈਂ ਮਸਲਿਆਂ ਤੇ ਵਕਤ ਦੇ ਤਾਤ, ਮੈਂ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਾਰ ਛੋੜੇ ਅਧਰਾਤ ਲੈ, ਮੈਂ ਪਿਉ ਦੇ ਸ਼ਾਰ ਦਾ ਰੁਖ ਕੀਤਾ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਏ ਮੈਂ ਜਾਣਦਾ ਹਾਂ ਕਾਬਾ ਅਮਨ ਦੀ ਜਾ ਹੈ, ਇਹ ਤਾਂ ਮੱਛਰ ਮਾਰਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਜਦੋਂ ਮੱਕੇ ਚ ਪਹੁੰਚਾ, ਉਹ ਸਾਜ਼ਸ਼ੀ ਟੋਲਾ ਪਿੱਛੋਂ ਆਏ, ਹਾਲਤ ਤਵਾਫ ਚ ਮੇਰੇ ਕਤਲ ਦਾ ਇਰਾਦਾ ਰੱਖਦੇ ਹਨ ਸਿਰ ਚਾਵੇਂ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਦਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ 2 ਪਹਿਲੂ ਹਨ, ਮੈਂ ਕੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਰਹੀ, ਅਗਰ ਹਾਲਤ ਤਵਾਫ ਚ ਮੈਂ ਕਤਲ ਹੁੰਦਾ, ਰਿਵਾਜ ਬਣ ਵੰਜਿਆ ਕਿਆਮਤ ਤੱਕ ਹਾਜੀ ਕਤਲ ਥੀ ਬੈਣਾ ਤੇ ਤਵਾਫ ਥੀ ਬੈਣਾ। ਓਏ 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 ਓਏ, ਰਿਵਾਜ ਬਣ ਵੰਜਿਆ ਹਾਜੀ ਕਤਲ ਹੋਵੇ ਨਾ ਤਵਾਫ ਚ ਹੋਵੇ ਨਾ, ਨਾਲੇ ਦੂਜਾ ਕਾਬਾ ਇਹਤਰਾਮ ਦੀ ਜਾ ਨਾ ਰਾਵਿਆ, ਕਾਬੇ ਦਾ ਮਕਾਮ ਨਾ ਰਾਵਿਆ। ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਰਹੀ, ਮੈਂ ਉਹਦੀ ਕਾਬੇ ਚ ਖੜ ਕੇ, ਸਹੀ ਲਫ਼ਜ਼ ਉੜਾਏ, ਉੱਥੇ ਹੀ ਖੜ ਕੇ ਮੈਂ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਹੈ ਵੀ ਕਾਬੇ ਦਾ ਇਹਤਰਾਮ ਹੀ ਕਾਇਮ ਰਾਵੇ, ਹਾਜੇ ਨਾ ਕਤਲ ਹੀ ਬਚਾਵਾਂ। ਚੂੰਕਿ ਮੈਂ ਆਈਨਮ, ਮੈਂ ਦਸਤੂਰਮ, ਮੈਂ ਸ਼ਰੀਅਤਮ, ਮੈਂ ਖੁਦ ਵਾਰਸ ਸ਼ਰੀਅਤਮ, ਮੈਂ ਕਾਬੇ ਚ ਖੜ ਕੇ ਹੱਜ ਕੋ ਉਮਰੇ ਚ ਤਬਦੀਲ ਕੀਤੇ। ਓਏ ਹੋਏ ਓਏ ਹੋਏ, ਇਹ ਫਿਕਰ ਹਰ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਨਾ, ਇਹਦੀ ਵਜ਼ਾਹਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਮਕਤਬੇ ਫਿਕਰ ਦੇ ਲੋਕ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਮੌਲਾਨਾ ਵਿੱਚ ਬੈਠੇ, ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਦਾ ਸੁਬਹ ਦੇ ਕੀਤੀ ਰਕਾਤ ਹੈ, ਜ਼ਰਾ ਉੱਚਾ ਬੋਲੋ, ਇੱਕ ਵਧਾ ਕੇ ਤ੍ਰੈ ਪੜ੍ਹੋ, ਸਵਾਬ ਵੱਧ। ਵੈਸੇ ਸਾਰੇ ਅਕਸੋ ਜ਼ਾਕਿਰ ਹੋ ਕੇ ਜ਼ਿਆਦਾ ਖਲਤੀ ਟਕਰਦੇ। ਤੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਉਲਮਾ ਕੋ ਮੇਰਾ ਚੈਲੰਜ ਹੈ, 2 ਰਕਾਤਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ 1 ਰਕਾਤ ਵਧਾ ਕੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦਾ। ਅਜਣੀ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਰੇ ਸੋਚਦੇ, ਹੁਸੈਨ ਤਾਂ ਉਹ ਪਾਵਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਜਿਹੜਾ ਕਾਬਜ ਕਰਕੇ ਹੱਜ ਕੋ ਉਮਰੇ ਤਬਦੀਲ ਕਰ ਦਿੰਦੇ। ਹੁਣ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਪੂਰੀ ਸਹੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਉਹ ਸੁਪਰ ਪਾਵਰ ਤੱਕ ਨਾਮ ਹੈ ਜਿਹੜਾ ਕਾਬਜ ਖੜ ਕੇ ਹੱਜ ਕੋ ਉਮਰ ਚ ਬਦਲਦਾ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਯਾਕੂਬ ਸੁਣ, ਮੈਂ ਹੱਜ ਕੋ ਉਮਰ ਚ ਬਦਲੇ, ਮੈਂ ਬੱਦਿਓ ਰਿਹਾ ਤਰੋੜ ਇੱਧਰ, ਮੈਂ ਜਿਵੇਂ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਾਰ ਛੋੜਾ ਇਵੇਂ ਪਿਉ ਦਾ ਸ਼ਾਰ ਛੋੜਾ, ਮੈਂ ਤੁਰ ਪਿਆ ਮੰਜ਼ਲ ਸ਼ਰਾਬ, ਮੰਜ਼ਲ ਤਮੀਮ, ਮੰਜ਼ਲ ਜ਼ਬਾਲਾ, ਮੰਜ਼ਲ ਸੌਕ, ਹਰ ਮੰਜ਼ਲ ਤੋਂ ਗੁਜ਼ਰਦਾ ਹੋਇਆ ਸ਼ਬੀਰ ਅੱਜ ਦੇ, ਅੱਜ 2 ਮੁਹਰਮ ਹੈ, ਇੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹਮਨਾ, ਇੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹਮਨਾ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਅੱਜ 2 ਮੁਹਰਮ ਹੈ, ਮੈਂ ਇੱਥੋਂ ਗੁਜ਼ਰਿਆ ਯਾਕੂਬ ਕੋ ਮੁਖਾਤਬ ਹਨ, ਉਹ ਬੜੀਆ ਸਾਦ ਕੌਮ ਕੋ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਮੈਂ ਇੱਥੋਂ ਗੁਜ਼ਰਿਆ, ਮੇਰੇ ਰੋਂਦੇ ਹੋਏ ਖਵਾਤੀਨ ਚੁੱਪ ਕਰ ਗਏ, ਮੇਰੇ ਬੱਚੇ ਅਚਾਨਕ ਸਕੂਨ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਫਿਰ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਕੋ ਪੜ੍ਹਿਆ, ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਦਾ ਮੁਤਾਲਾ ਕੀਤਾ, ਇਹ ਨੈਨਵਾ ਹੈ ਜੀ, ਆ ਬੰਜਰ ਕਦੀਮ ਹੈ ਨਾ ਜੀ, ਆ ਆਬਾਦੀ ਨਹੀਂ ਹੋਈ ਨਹੀਂ ਹੋਈ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਹਾਏ ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਦੇ ਚਿਹਰੇ ਜ਼ਰਦ ਹਨ ਇਹ ਗੁਰਬਤ ਤੋਂ, ਅਸਾਂ 2 ਭਾਈ ਆ, ਵੱਡਾ ਅਮੀਰ ਹੈ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ, ਮੈਂ ਕੋ ਗਰੀਬਾਂ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਕੋ ਦੇਖ ਕੇ ਮੈਂ ਗੁਰਾਮ ਆ ਗਏ, ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਜ਼ਮੀਨ ਫਰੋਖਤ ਕਰੋ, ਜਿਤਨੀ ਕੀਮਤ ਮੰਗੋ ਮੈਂ ਕੀਮਤ ਰਹਿਵਾਂ, ਤੁਸੀਂ ਰਈਸ ਬਣ ਮੰਨੋ, ਮੈਂ ਤਾਂ ਸੋਹਣਾ ਸ਼ਹਿਰ ਬਣਾਵਾਂ, ਮੈਂ ਤਾਂ ਸੋਹਣਾ ਸ਼ਹਿਰ ਬਣਾਵਾਂ ਜਿੱਥਾਂ ਆਦਮ ਤੋਂ ਗਿਰ ਕੇ ਮੇਰੇ ਨਾਨਕ ਤੱਕ
سارے نبی آمین جبریل تو گل کے سارے ملائکہ ایتھے آمین ہورا ندیم بیٹا مجلس مئی میں پہ پڑھدا جی کہ مرکزی مقام تے پڑھی دی ہے اب نگاہ میرے پاس راوے حسین فرمائے میں سونا شاعر بنے سا زمین ہل لیے ریت زراعت جو بات ہے بسم اللہ زمین ہل لیے ریت زراعت جو پرانے دور دا ایک گریجویٹ آدمی آ گئے مجلس سے ہن تھوڑی جی مزید محنت کرا زمین ہل لیے ریت زراعت جو بات ہے پردیسی اے خیالات چھوڑ دے زمین آباد کے سلال کر سے آبادی تو ہوں گی پانی نال اتا پانی دا سلسلہ کوئی نہیں کبو دی زمین تو حسین ہاتھ را کیا دے ہر زمین پانی نال سیراب نہیں ہوں دی ای زمین دے تین حصے بنجر قدیم بنجر جدید درمیانی حصہ جیڑی بنجر قدیم ہے اتا نو خیز شہزادے دے خون دی ضرورت ہے ہائے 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 اور جیڑی بنجر قدیم ہے اتا کریل جوان دی جیڑا درمیانی سے اتا بزرگ خون دی ضرورت ہے جاؤن حبیب ایک لفظ آتا تو آنی خاطر حسین زمین تنو ہے ترا کیا دے قرار پکڑ سکون کر میں وعدہ پہ کرے دا خون دے تری ہے گروپ میں گھن آیا کیا بات ہے تمہاری کیا بات کیا بات ہے فرمائے خون دے تری ہے گروپ میں گھن آیا میرے کو اکبر دی جوانی عباس دی جوانی اصغر دی صغیری حبیب نے مظاہر دے جاؤن دے بڑھاپے دا خون تری گروپ پر میرے گرو زمین کم بھی یہ ریت زراعت جواد ہے پردیسی تو جو آباد کرن دے ارادہ رکھ دیں یہ بربائی آباد جنگل ہے یہ تیرا موڈ ہے نا شریفہ دا سلطان لگ دیں اے میرے کنو اے ایگریمنٹ پورے قبیلے دا یعقوب پیادے اے دیکھ اے دستخط ہے اے اتھارٹی لیٹر ہے میں خود مالکہ اے زمین اے بارہ میل مربع میں تیرے نات ٹرانسفر کر دینا حسین فرمائے میں قیمت پوچھئے بین خلیق تھا جی میں قیمت پوچھئے اے 60,000 علی گال پہ کھلے دا بھئی 60,000 کیوں نہیں 60,050 کیوں نہیں قیمت جناب قیمت بڑھتی نہیں اے لا شائع ہے قیمت ہوتی ہے شائع دی اے لا شائع ہے قیمت کیا منگا بڑھتی نہیں حسین فرمائے تھے اگر اے زمین آباد ہوں دی بارہ میل مربع پھر ان دی قیمت کتنی آئی یعقوبہ دے اگر آباد ہوں دی پھر ان دی قیمت 3,000 دینار ہائی ریٹس تے تات شبیرہ دے کیا یاد کرے سو میں برباد تے اجڑی زمین دی دگنی قیمت 60,000 لینا شاباش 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 جی دے رہا میں برباد تے اجڑی میری نوکری پوری ہو گئی ہے بند میں ہکو پڑھ سا بد مضمون بے پاسے چھیڑا نہیں میں برباد تے اجڑی زمین دی قیمت دگنی لینا 60,000 جو کیا دے ایک قیمت نہیں خیرات ہے یعقوبہ دے قیمت نہیں تیرے پتران دا صدقہ ہے اپنی قوم دو منہ کر کے دے جھک جاؤ مسیحہ آ گئے سارے مقدر بدران آ گئے پوری قوم بنی آسانتی خلیل شاہ جی جھک کے دن تیرا احسان ہے پتران دی حیاتی ہو بھی بنا ود بخت ہو بھی فون حسین ٹوڑے جت بھیڑ بیٹھی آئی ٹبے نال میں پہلے آ کے ہیرا ماں مل نہیں بھائی خیمے نہیں لگے اتنی ٹبے نال آ کھڑے نال گل چ ماں پا کے دے اما دی جائی مبارک ہو بھی سودا ہو گئے سودا ہو گئے اور قبلہ ایک قانون ہے کہ مرد بزدل برا عورت بزدل اچھی مرد کچھ کجوس برا عورت کجوس اچھی کیا پڑھا کیا سن سو میری ذاکر دی وانڈ سن ذرا اب جل حسینہ کہے زمین بہت زیادہ ہے بی بی دی پھر بھی حسین فرمائے بارہ میل مربع ہے لیکن بھیڑ
ایک نقص ہے زمین ہے، زمین ازل تو غیر آباد ہے. اللہ میں عباس دی قسم ہے، ای میری روایت ہے، میری مخدومہ اٹھئے بھرا دے گلچ ماں پا کے دیا سودا کر آباد کر گرسوں. کیا بات ہے تمہارے جان، کیا بات ہے جی، درو میری نوکری پوری. بسم اللہ نوکر فرمائے سودا کر آباد کر گرسو. قیمت کتنی ہے؟ حسین فرمائے دے امان دی جائی انہوں تو خود ڈیمانڈ کی تھی 3000 آباد زمین دی. یہ بنجر زمین نہیں تے بچے ڈٹھے نہیں انہوں نے چہرے زرد ہیں. میں تیرا بھرا ہم میں کو ترس ہے، میں 60000 رکھے ایویں اٹھیے پھر آ دے گل چ ماں پا کے دے شاباش جنگل چ منوا تا کی دی نہ جو میں رئیس تا پوترا. شاباش فرمائے شاباش جنگل چ منوا تا کی دی نہ رئیس تا پوترا. فکر مند نہ ہو، دعائیں گھر رجی ہوئی ہیں پے کے رئیس ہے صاحب رئیس ہے گھر اٹھڑی انتظام کر کے آئی ہیں. میں تے کلوش پہ کردا 3000 مہینے دیاں تری تو نے ایک لالچ دیتا ہاتھ. حسین فرمائے حکم کر زمین تیرے نام ہے کرام بی بی ادی نہیں. یمن میری زمین ہے، ترکی میری زمین ہے، فلسطین میری زمین ہے، اندلس میری زمین ہے، مصر میری زمین ہے، ایران زمین ہے، عراق. میں کو اپنی لالچ نہیں 3000 اس واسطے رہنیا سجادی پتر تے رہے اکبری تے رہے اصغری تے رہے چونکہ اکبر کو میں پالا ہے نا اے زمین ساری میرے اکبر دے نام ہے کرا بے نامہ جینے رہو اللہ بے بس تیرا زمین مکمل بے نام اکبر دے نام ہے. اب میرے پاس دیکھو تری بھیڑ اتن تری بھرا آجا کو بے 60000 ہے گان گن جی پورے ہیں. فرمائے نہیں سودے دی گل ہے ذمہ دارا پوری بڑی اسادی قوم گن دی رہی گان گن کے تھک پے سلام کر کے دن شکر گزار ہیں اسا موئے کو زندہ کیتا ہی آدھا ساتھ کرو اکبر دنے میں بھائی نامہ اتھائی یعقوب دا ست کیتن یعقوب بسم اللہ دا ست. حسین فرمائے دو گواہ چاہی دے سب تو پہلے سجاد اٹھائے دا ست کر کے اکبر مبارک ہو بھی علاقے دا جاگیردار بن گئے لوجا گواہ عباس اٹھائے دا ست کر کے دے مبارک ہو بھی علاقے دا رئیس بن گئے. ہون جائے میرا لفظ نہ سنا جائے لفظ نہ سنا زندگی تک ڈوک راسی میں کو. حسین فرمائے عباس جی تیسرا گواہ چاہید ہے جیڑا میرا لگتا ہے کچھ نہ ہوئے عباس سجد خبر اٹھا ہے. حسین فرمائے میں علم امام اطلال جاندا سینئر جردائل گورنمنٹ جزید دہور پہنچ گیا ہے جا ہور کسار. اب عباس سن رہے ہور دے خیمہ دے دار دے تلوار کی میں چکر رہے کے نا تلوار دے نوک ہور دے خیمہ دے چوب تے ٹکرا کے دے ہور زمانہ دے امام سلین دے کمال ہے تمہارے سوان دے امام زاہد کی قسم ہے میں کو لاہور لگدا پے اج پتہ پہ لگدے اسلام آباد ہے لاہور ہے ہر زمانے دا امام سنے دئی ہن اشارہ دے دے وے سن دے وے صحیح جنا کے ہر زمانے دے امام سنے دئی ایڈا فسانا عباس دی آواز ہے لب لے جے نہ ہور نہ جتی سنبھلائے نہ ٹوپی ایویں باہر نکلے ہن مارو لکھائے ایویں باہر نکلے عباس ایویں تلوار کو چکر رہ کے ہور دی کنڈ تے تلوار دے نوک رکھ کے جیویں سینئر جرنیلاں دا کام میں لڑن ایتھے نوک رکھ کے تے سیدھا لگا جو دوسری گل نہیں کی دی سیدھا جو تیسرے قدم تے چلو ہور گئے پچھو عباس ہکالی تے ہاتھ کھڑے کر ہور ہاتھ کھڑے کیتا فرمائے ہون ٹور ہون این رنگ کے ٹور گیو لے اے روم حرم دا بھائی کا کھا پڑتا یہ این کر کے ٹور رہے اب آس دھا نکلیے فرمائے آج تا بڑا پاپ بند میں میرے حکم نہ ٹور دیں یاد ہی جرا حسین دے گھوڑے دی واگ نہ پیا رہے تیجی میری گال ہوتا ہے بک کی یہی جلال شریف جب بھیڑی دے جا رہے تھے تو گستاخ ہوتا رہے گا جی نوکرہ جناب دا فرمایا یاد آئی
ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਨੱਪਿਆ ਵੀ ਸਿੱਧਾ ਜੋ ਇਹ ਹੁਣ ਇਵੇਂ ਹੈ ਮੈਂ ਆਪ ਬੜਾ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਹਾਂ ਵਾਕਿਆ ਤੋਂ ਇਹ ਇਵੇਂ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਮੈਂ ਗੁਲਾਮ ਹਾਂ ਮੈਂ ਕਨੀਜ਼ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ ਰੋਂਦਾ ਵੇਂਦੇ ਆਧਾ ਵੇਂਦੇ ਹੁਸੈਨ ਦੇ ਖੈਮੇ ਦੇ ਨੇੜੇ ਆਏ ਸ਼ਰੀਫਾ ਦਾ ਸੁਲਤਾਨ ਬੇਟਾ ਕੁਰਸੀ ਤੇ ਹੋਰ ਦੋ ਮੂੰਹ ਕਰਕੇ ਤੇ ਹੋਰ ਭਾਈ ਹੱਥ ਚਿੱਕੇ ਕਰ ਇਹ ਕਬਜ਼ੇ ਕਬਜ਼ੇ ਹੱਥ ਚਿੱਕੇ ਕੀਤੇ ਪਰ ਮੈਂ ਘਬਰਾ ਨਹੀਂ ਜੈ ਹੁਕਮ ਨਿੱਤੇ ਉਹ ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਹੈ ਸਰਦਾਰ ਦੇ ਹੱਜ ਕੇ ਕਰ ਹੱਜ ਕਿਤੇ ਨਾ ਬਦਨ ਚ ਕੱਪ ਕੱਪੀਏ ਅਬਾਸ ਦਾ ਰਲ ਲੈ ਹੁਸੈਨ ਗਾਜ਼ੀ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਦੇ ਅਬਾਸ ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਕੋ ਕੁਰਸੀ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋ ਅੱਲਾ ਰਫੀਜ਼ ਜ਼ਿਹਨ ਦਿੱਤੇ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦਾ ਅਬਾਸ ਜਿਵੇਂ ਕੁਰਸੀ ਚਾਹੀਏ ਕੁਰਸੀ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ ਦੇ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਕਿਆ ਯਾਦ ਕਰੇ ਸੇ ਹੁਸੈਨ ਕੇ ਜਿਹੜੇ ਸ਼ਰੀਫ ਆ ਫਰਮਾਏ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਕਿਆ ਯਾਦ ਕਰੇ ਸੇ ਹੁਸੈਨ ਕਿਹੜਾ ਸ਼ਰੀਫ ਆ ਮੈਂ ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਇੱਥੇ ਖਤਮ ਕਰਨ ਚਾਹਨਾ ਸਲਾਮ ਕਿਤੇ ਹੋਰ ਪਰ ਅੰਦਰੋਂ ਖੈਮਾ ਚੋਂ ਜੀ ਖੈਮਾ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਹੋਰ ਵੀ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਪੁੱਤਰਾ ਤੂੰ ਪੁੱਛਦੀ ਕੌਣ ਹੈ ਜੇ ਕੋ ਤੁਹਾਡਾ ਮਾਮਾ ਫਿਰਾਸ ਅੰਮਾ ਕੋਈ ਹੋਰ ਜਰਨਾ ਹੈ ਬੀਬੀ ਅਦੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆ ਗਿਆ ਹੈ ਹਾਂ ਉੱਠੋ ਮੇਰੇ ਲਾਲ ਇੱਕ ਹੋਰ ਤੇ ਸੱਜੇ ਖੜੋ ਇੱਕ ਖੱਬੇ ਮੱਥੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਖੋ ਮਾਮਾ ਅੰਮਾ ਸਲਾਮ ਦੇ ਦੇ ਜੇ ਦੋਵੇਂ ਜਨਾ ਦੇ ਖੈਮੇ ਚ ਨਿਕਲਣ ਤੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਖੜ ਗਿਆ ਤੇ ਮਾਮਾ ਅੰਮਾ ਸਲਾਮ ਦੇ ਦੀ ਆਈ ਪੈਰਾਂ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਗਿਆ ਤੇ ਇਹਦੇ ਗਰੀਬ ਹੋ ਗਏ ਹੋ ਨੌਕਰ ਕੋ ਮਾਮਾ ਬਦਲ ਸਨੇ ਇਹਦੇ ਗਰੀਬ ਖਤਮ ਦੁਆ ਕਰੇ ਰਾਜ਼ੀ ਰਵਾਏ ਸਲਾਮ ਕਰਕੇ ਤੇ ਸਹੀ ਨੌਕਰ ਹਾਜ਼ਰ ਆ ਕਿਉਂ ਸਦੇ ਹੁਸੈਨ ਫਰਮਾਏ ਜ਼ਮੀਨ 12 ਮੀਲ ਮੁਰੱਬਾ ਹੈ ਉਹ ਯਾਕੂਬ ਬੈਠੇ ਉਹ 30,000 ਡਿਮਾਂਡ ਕੀਤੀ ਹੈ ਮੈਂ 60 ਦਿੱਤੇ ਮੁਕਾਲਮਾ ਸ਼ੁਰੂ ਹੈ ਮੈਂ 60 ਦਿੱਤੇ ਹੋਰਾਂ ਦੇ ਕਿਉਂ ਕਿਉਂ ਨਾ ਦੇ ਮੈਂ ਕੋ ਗਰੀਬ ਹੈ ਮੈਂ ਕੋ ਕਿਉਂ ਸੱਦਾਈ ਹੁਸੈਨ ਫਰਮਾਏ ਮਕਸਦ ਦੇ ਤਾਤ ਸੱਦਿਆ ਇਹ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਨਾਮੇ ਬਾਇਨਾਮਾ ਲਿਖਾਏ ਇਹ ਦੂ ਮੇਰੇ ਗਵਾਹ ਹਨ ਜ਼ਾਤੀ ਮੈਂ ਚਾਹਨਾ ਮੌਕੇ ਦਾ ਗਵਾਹ ਹੈ ਤੂੰ ਹੀ ਲੈ ਇੱਕ ਦਾ ਸਾ ਤੂੰ ਹੀ ਕਰ ਚਾ ਹਾਏ ਹਾਏ ਮੌਕੇ ਦਾ ਗਵਾਹ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਰੇ ਕੋਲ ਜ਼ਾਕਰੀ ਦੀ ਦੁਆ ਗਿਣਨ ਚਾਹਨਾ ਇੱਕ ਦਾ ਸਾ ਤੂੰ ਹੀ ਕਰ ਇਵੇਂ ਜ਼ਾਨੂ ਰੱਖਿਆ ਇਥੇ ਹੀ ਕੁਰਸੀ ਦੇ ਇਥੇ ਹੀ ਰੱਖਿਆ ਪੇਪਰ ਦਸਖਤ ਕਰੇ 12 ਮੀਲ ਦਰਿਆ ਮੇਰੇ ਰਕਬੇ ਚ ਗੁਜ਼ਰਦੇ ਬਸ ਬਜ਼ੁਰਗੋ ਇਹ ਵਾਕਿਆ ਦੋ ਮੁਹਰਮ ਦਾ ਦੂਜੀ ਤੀਜੀ ਚੌਥੀ ਪੰਜਵੀਂ ਛੇਵੀਂ ਸੱਤਵੀਂ ਤੇ ਫਿਰ ਅੱਗੋਂ ਮੌਜੂ ਹੈ ਸੱਤਵੀਂ ਦਾ ਉਹ ਛੋੜਦਾ ਪਿਆ ਸੱਤਵੀਂ ਅੱਠਵੀਂ ਨੌਵੀਂ ਦਾਵੀਂ ਦੀ ਰਾਤ ਭੇਂਟ ਭਰਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਰਾਤ ਗੱਲ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਸਮਝੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿ ਦਾਵੀਂ ਦੀ ਰਾਤ ਭੇਂਟ ਭਰਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਆਖਰੀ ਰਾਤ ਇੱਥੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਣ ਚਾਹਨਾ ਮੇਰੀ ਪਸੰਦ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਮੇਰਾ ਖੂਨ ਵੀਟਾ ਹੋਏ ਜ਼ਾਕਰੀ ਤੇ ਖੈਮੇ ਤੇ ਦਰ ਤੇ ਪੈਰਾਂ ਦੀ ਹਟ ਹੈ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਕੌਣ ਹੈ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਕਦੀ ਇੱਜ਼ਤਦਾਰ ਆਵੇ ਅੰਮਾ ਹੈ ਆ ਬਿਸਮਿਲਲਾ ਇਡੋ ਮਖਦੂਮਾ ਉਠੀ ਇਡੋ ਹੁਸੈਨ ਕੁਰਸੀ ਤੇ ਬਿਆ ਜੀ ਕੁਰਸੀ ਤੇ 52 ਨਹੀਂ ਆਈ ਜਿਹੜੀ ਗੱਲ ਭੇਣ ਭਰਾ ਕਰੇ ਨੇ ਪਏ ਆਏ ਖੈਮਾ ਤੇ ਦਰ ਤੇ ਸੁਣਦੀ ਪਈ ਹਮ ਸੱਚ ਹੁਸੈਨ ਕੱਲ ਕੁਛ ਹੋਏ ਸੀ ਕੱਲ ਕਤਲ ਹੋਵੇ ਸੀ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਕਾਇਨਾਤ ਬਦਲ ਸਕਦਾ ਹੈ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਨਿਕਲ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਬਦਲਦੇ ਕੱਲ ਮੈਂ ਕੁਛ ਹੋਇਆ ਸੀ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਦੇ ਵਤਨ ਨੂੰ ਭੇਮ ਮੇਰਾ ਇਕੱਠੇ ਬੈਠੇ ਹੋ ਅੱਜ ਮੈਂ ਹੀ ਮੰਗਦੀ ਹਾਂ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤਾਂ ਸਿੱਖਦਾ ਵਦਾਂ ਕਦੇ ਕੁਛ ਮੰਗਿਆ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਦੇ ਘੋੜੇ ਸਵਾਰੇ ਕਾਗਜ਼ ਤੇ ਕਲਾਮ ਅੰਮਾ ਕਿਆ ਕਰਨ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਅੱਜ ਇਹ ਕੁਛ ਤਾਂ ਬਜਣਾ ਹੈ ਮਾਰਨ ਲੱਗ ਕਿਤਰੇ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ 9 ਲੱਖ ਆਦੀ ਖਤ ਲਿਖ ਕੇ
اپنے ملک دے گھوڑے سوار بھیجے دیا ممائے چار پتران دے فوج منگوے دیا کل 9 لاکھ چ صرف میں کو دسن دے فضا دا پتر غریب نہیں ہائے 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 صرف دسن دے فضا دا پتر غریب نہیں رات گزر گئی رات دی گل نہیں کرنی ساری رات گزر گئی میں کیویں دساواں کیویں گزری ہے لازے لازے مسلح توال کھول کے اپنے زمانے دی فطور آج دی رہی ہے منت کریں دیا آج نہ دھام تائیں دھام ہنجنے میرا پور رول ویسے اے ڈامی دی رات آئی صبح دی آزان اکبر ریتی ہون تا سی بول کے آزان علی اکبر ایک بون فرد مجھے سے لب دے ودے ہون دے بھئی علی اکبر دی آزان واسطے کوئی زاکر لب دے ودے ہون دے جو جو ٹائم گزرتا پہ نا انسان کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین ہن او وقت آگئے بندے لب دے علی اکبر دی لیجے دی آواز سنن واسطے اکبر آزان دیتی حسین نماز پڑھائی پڑھ نماز صبح دی سید نو وکھرے سجن بلائے ہاتھ نب عباس تے اکبر دا بیٹا خاک دے جن اج دی ڈھل سی جگ مکوے سی تے میں گڈس عباس بھرائے نہ تو اسے نہ میں ہو ساکن ویسی آن دماغ اللہ تعالیٰ نوکار کرو